ها نه بابا. الله خير. چريو آن ڇا؟ ها ۽ پو اهي ڇا ٿا چون هاڻي؟ او دا او ڀائو ٿورو پڇ ته سهي نه بس ائين پٽي هيڏي به رکيا آهن پيا. نه بابا سچي ٻڌاء يار. اي. ڪهڙي جاء تي؟ ها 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 هن پل کان اڳيان هن چونڪ تي. پل تي ناهي، هي چونڪ تي ناهي، هي موڙ تي آ. ٻه منٽ سائين ٿورو مسئلو ٿي ويو آ توکي ڇا آهي؟ نه پوء پٽيندو کائيندو وڃي ٿو، خبر اٿئي ڪيلو آهي گهڻي جو؟ بابا ڇا نه آهي پوء قرآن. ماري ڇڏيو ماري ڇڏيو. اي. ها تون منهنجي نالي چئين ها نه. ها. مسئلو ڇا آهي ادا ڳالهه ڇا آهي ٿورو ٻڌاء ته ٻه منٽ يار اسان جو مسئلو ٿيو آهي توکي پنهنجي پريشاني آهي ڇا؟ ادا مسئلو به هوڏي ٿئي ٿو هتي ته مسئلو نه آهي هيڏي به ته ٿورو ڳالهاء نه. ٻيو ڪير هيس؟ ها. خدا جي ڪا دعا ٿئي شال. او ڀائو صوف آهي گهڻي جو جو تون کڻي ائين کائيندو وڃين ٿو. بابا جيترو جو به آهي کاوان مان ته تون ٿو کائين. کائين ته تون ٿو ٿورو پڇ ته سهي. ڇا جي لاء ويٺو آهين؟ تورائي ته سهي نه باقي ڇا جي لاء ويٺو آهين توري ته ڏيانء نه. سڄو تنهنجو مسئلو گهڻا ڪيلا کاڌا مائين؟ ٻه. صوف پئي سڀ پئسا ڏيانء ٿو. رڙيون نه ڪر هيڏي مسئلو ٿيل آهي اسان جو توکي وري پنهنجي فروٽ اچي آ. هيڏي لکن جا نقصان آهن تون 20 رپين جي لاء ڳالهائين ٿو مانکي. اوئي 20 رپين جو نه ٿي. بابا سو جو آ. ها. ها چپ ڪري بيهه نه. پوء ڇا چيو؟ تون باقي ڇا ڪرين پيو؟ اي تون باقي ڇا ڪرين پيو؟ هتي هي ته اصل بس خون ڪري ٿو. ٻڏي نٿو مرين شڪي ٿي شڪي ٿي. ڪنهن کي آ؟ هيڏي آ با هيڏي آ منهنجا پيء. اشارو ماڏي ڇو ٿو ڏي؟ صفا خدا جو قسم مون ۾ نيمڪ ئي نٿي. ڪيسا آهي؟ ابا هيڏي ڳالهايان ٿو يار ڇڏ ته هيڏي اسان جو جهيڙو ٿيو آ توکي ٻه منٽ يار لوسي هڪڙو فروٽ وارو لڳي ويو آ. اڙي ووء ڳالهاء فضيلت سان. هيڏي جهيڙو ٿيو آ توسان ڳالهايان هنن سان ڳالهايان دماغ خراب ٿي ڇا؟ بلائوز مان کي ڪڍ. هن کي آ. هن کي آ ته هٿ به هن ڏي ڪر نه هيڏي هٿ ڪاڏي ڪرين ٿو. پوليس کي ٻڌائي. توکي گهڻا دفعا چيو آ ته پنهنجي ڇورن جا نمبر رکندو ڪر موبائل ۾. ها سائين تو ڏي فون ڪئي اٿئي تون ته اصل ڀڄندو وڃين ٿو وڏي ڳڻتي اٿس. صفا بيغيرت آ صفا بيغيرت آ هڪ نمبر جو. اڙي ڳالهائين ڪنهن سان تون؟ فون تي ڳالهايان ٿو ڇورا وڙهيا آهن هوڏي توکي ڇا آهي؟ پوء گهڙي گهڙي اشارا مان ڏي ڇو ٿو ڏين؟ ڳالهايم توسان شرم نٿو اچي هيڏي اسان جو جهيڙو ٿيو آهي وري تون شيطاني ڪرين ٿو وچ ۾. وري مان شيطان آهيان؟ ٻيو نه ته ڇا آهي؟ ڳالهائي فضيلت سان ڏي تغاري سان ائين منهن نه ڀڃاء. بابا هڪڙو منٽ مان هيڏو جان ڇڏايان توکي ڏسان ٿو مان. ها ها. پوء؟ جان ڇڏاء تون. ها. وڙهيو ڇا تي اهو ته مان کي ٻڌاء نه موڪارو ڪيائين وڙهيو ڇا تي. الائي ڪاڏو آيو اچي ڳچي ۾ لڳو لفظ مان کي ڪڍندو وڃي ٿو ڳالهائي موبائل ٿو صوف مانجا کائي ٿو ڪيلا ئي مانجا کائي ٿو ڪهڙي لعنتير سان ڦاٿم اچي. آواز ته گهٽ ڪر ايڏو آواز سمجهه ۾ نٿو اچي. ٻيهر چئو اهو جيڪو چئي موڪارو ڪيائين ٻيهر چئو. ها تون ٿاڻي تي وڃي اهي سڀ ٻڌاء. مان به اچان ٿو. منهنجي نالي ايس ايچ اي کي چئو منهنجي نالي. سڃاڻيس ڦاٽڪ وارو نه گڏهن وارا به نه سڃاڻيس ۽ مانجي نالي وڃي چئيس. ها هڪ ته هن جا صوف به ڪوڙا آهن لوسي جا. ها ڳالهائي ته ڪنهن سر سان ڳالهائي نه هي وري هاڻي خراب ٿي ويو. نه بابا وري ٻيهر. او خدا جي ڪا مار پوي ٽي ڪيلا کاڌا. اڙي ملندي ٿا پئسا ڀيڻ واڱڻ مهانڊا هيڏي ڳالهائڻ نٿو ڇڏي. ڳالهائڻ نٿو ڇڏي ڳالهائڻ. اٿي گهڻي جا با گهڻا ٿيا پئسا؟ 120 رپيا. بس نه. ها بس. هيڏي لکن جا نقصان توکي 20 جي ائين ڏندرا ائين اسان ڀڃائين. شهرداري ڀڳا ٿا وڃون اسان. نه ڀڳو ته تون نٿو وڃين توکي نقصان جي ته وڏي ڳڻتي اهو مان به ڏسان ٿو کلن سوڌو ڪيلو کاڌيون وڃي ٿو. جهيڙو آ نه ته تڪڙ آ نه. وڏو تڪڙ اٿس. ها. کائڻ ڏس لوسي جو. ها ها. هي هي. نه بابا. اري ڪاٿي؟ برو. آو آو. اري هري وي. ٻه ڌوڙ پوئي. خدا جي ڪمار ڪا پئي هي ڏس. ها ڪاٿي؟ هيڏي ڙي وي. ٻه منٽ يار ڇڏ ته جهيڙو ٿيو آ توکي هيڏي ڙي. پئسا ڏي نه جهيڙو ٿيو آ پوء مان ڇا ڪيان هيڏي. ها لوسي هڪڙو بابا ٻه منٽ جهيڙو ٿيو آ چريو وٺ ها. هيڏي وي جهيڙا وي جهيڙا جهيڙا هيڏي پئسا. اڙي ها هوڏي مر ته هلي ها. پئسا ڪاٿي وڙهيو ڪاٿي؟ اي ادا مان کي پئسا ڏي پوء ها اڙي ڇڏ ته لعنت هيڏي جهيڙو ٿيو آ توکي پئسن جي ها. پوء مان ڇا ڪيان جهيڙو ٿيو آ. پٽ ڏيئي ٿو نه يار ڏيئي ٿو نه. ها ڪاٿي وڙهيا ڪاٿي؟ اچان ٿو. ماڻهو مرن ٿا توکي ڪيلن جي آ. مانکي پئسا ڏي نه 120 رپيا. ها ابا کيون ٿو هل جهيڙو ٿيو آ. هل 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 جهيڙو ٿيو. اڙي کيون هل. نه کڻ تون هيڏي هل پئسا ڏي. هي به صوفن وارو الائي ڇا لوسي گهڻا ٿي تنهنجا. موبائل ڌري ڪر ٿورو. گهڻا ٿي. موبائل ڌري ڪر. بابا هيڏي ته وا. هلو. ها بابا هي ضامن ٿي. ها بابا مان ويٺو. هيڏي هيڏي هيڏي. مان ويٺو. هتي ته آواز ئي ڪونهي. هي ضامن ٿي نه. 120 رپيا توکان ورتو مانء. 250 رپيا ٿو ڏيان جي پترو بس. بس ڏي هيڏي جهيڙو ڪونه ٿيا آهن. اي اي اي. اري هل فوٽو گم ڪر هل. اڙي ادا ڏسين ته مهنگائي ٿي وئي آ هوٽل کان ويهڻ کان اوطاق به ڀلا آهون. السلام عليڪم ادا. بسم الله. خوش هو خير خيريت آ. يار کيرو به آيو ٿي ماني جي ٽائيم. واھ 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 واھ. ماني پئي آ اندرون فرج مون. ها. هاڻي هيئن ڪر مانکي آ ڄنگهه ۾ سور وڏو ڀاء تون آ مانجو هونء پر مانکي ڄنگهه ۾ سور آ اها ماني ته ڪڍي آ. اوبا اوبا ماني جي تڪليف نه ڪيو تان. دلجاء لڳي پئي آ سو ڏسين ٿو ڀريو پيو ٿي. اصل ۾ مان ويم بازار. هائو. ڪجهه سودو وٺڻو هو گهر جو زمانو آ ڏسين ٿو. ويم بازار ته معنيٰ ماشاءالله هڪڙو فروٽ وارو واهه جو فروٽ سينگاريون بيٺو هو ها سائين تازو صبح جو ڪيلا فروٽ هي هي بس ائين دلڙي سٽ ڏني چيم ته وڃي تازو فروٽ ڪٽايانس. اڳ ۾ ته ريٽ پڇا ڪئي مانس بابا غريب هئين نه مهانگو هجي. هائو سائين. صوف 200 ۾ ڪلو ڏسيائين ڪيلا وري درزن چيائين 100 رپئي ۾. مان وري پڇا ڪئي مان ڇري ٻري ڪو لوڻ ٻوڻ اٿي؟ مان چيو ڪٽي لوڻ وجهي صوف ۾ کاء ته مزو ئي پنهنجو آ نه. سائين واه واه واه. پوء سائين مان کي چيائين هر شيء موجود آ. الا ٻڌي مان چيو 200 رپيا صوف ڪٽي ڏي 100 جا ڪيلا. اصل هاڻي فروٽ کاڌيون ڊرائو ڪيون هتي اچي پڳو آ. اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي ماني جي ته دل جا لڳي پئي. ڀلا ڪو وعليڪم سلام. اڙي نفيس وي بابا هيڏو آ هيڏو آ. ڇا حال آ راجا خوش آ ٻيو خير. وي هيڏو سريل ها. ها کيرا گهڻي جو فروٽ کاڌئي؟ 300 جو دل گهريو. ها. مان چيو يار ماڻهو ڪمائي ٿو يار روح کي سٽ ڇو اچي؟ ڇو اچي سائين. 300 ڀري جان ڇڏائي نه. ها سائين. حقيقت آ نه نه سائين. ها ها. گهڻو شڪي ٿئي ٿو. ڇو با؟ ڇو با؟ جائي به ڇو؟ ها هن غريب جا ٻه ڪيلا کاڌئي، صوف کاڌئي، روڊ تي وتئي پئي ائين ڊيڪائيندو ها اتان ڀڄي جان ڇڏائي هتي وري چوندو مان 300 جو فروٽ کائي آيو آهيان. نه نه الله خير ڪندو ايڏا سارا شاپر آهن عزت وارا ماڻهو هاڻي ابا مان اڪيلو کڻندم وڃي فروٽ واري جو. بس يار هاڻي شڪي تون ٿي يار. هي چئي ٿو. هاڻي مان اکين سان ڏٺو اٿمانء. ڇا ثبوت آ تنهنجو؟ مان وٽ به تنهنجي رڪارڊنگ پئي آ. ها ڏيکار رڪارڊنگ، جي رڪارڊنگ آهي ته منهنجو تئي سان موڪارو ڪيو. هائو. ها اسان ڇا ائين لوگا آهيون؟ بي بي يار ڏسو موت ته. بر لڳي. هي ڏس هي ڏس هي ڏس تون آ ٻيو آ ڏس تون آ ڪو ٻيو آ. اي وا اسڪوٽر واري کي ويلا ته ڪري ٿو مان کڻو. هي ڏس هي ڏس وا هي هي. صحيح ڊراما آهي تو. اي هي گيلي ٿي ٿو روڊ تي. تون اتي بيٺي يا؟ ها مان اتي بيٺو هوم. ها، اصل ۾ ته هي فروٽ وارو لوسي هيو. نه وڏو لوسي تون آ هاڻي فروٽ وارو لوسي آ. پئسا انهي کي نٿو ڏي 120 رپيا انهي جا کاڌيون وتي ٿو انهي کي ڊيڪائيندو پريشان ڪندو. ڪنهن جو جهيڙو ٿيو آ. شهر ۾ ڀڄائيندو وتوس ڀا. جائي. ها چنبا هڻيس پئي گولي ڀڄائيندو شهر ۾ انهي کي وري ڇا چئي پيو جهيڙو ٿيو آ. يار هي به تان سان معنيٰ هتي ويهڻ ته جائز ئي ناهي نه. سائين تو پهريان تان جي اوطاق تي اچجي ئي نه نه. اهڙي حالت ڪري اهڙي حالت ڪري سڀاڻي اسان جي اوطاق تي کٽون کڻي وڃي. آهي مهمان جي اها عزت اٿو نه. اسان تو جي عزت ڪئي سي نه. اها هي شيطان شيطاني ٿو ڪري. هي ڇا هي ڇا مهمان ڪو فضيلت هي ڇا هي ڇا سڀاڻي اچي تو کٽان کڻي وڃي. ڪوڙو ويڊيو الائي ڪنهن جو ڀري منهنجي منڍي انهي تي چاڙهي مايا. سائين منڍي ته تنهنجي چاڙهي هي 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 ڪاڏي وڃي. باهه لڳي تان جي اوطاق کي. ڪنڌ ڏس مڇان ته ڏس پنهنجي. اري ڀاء هن کي نه ويهائيندا ڪيو اوطاق تي نه ويهائيندا ڪيو. ڇڏ ته چي ماني کڻي آ ماني کڻي آ. هاڻي ماکي ڪهڙي خبر مان چيو قسمت سان آيو آ معتبر ماڻهو آ ويا آهي عزت ڏيون. اڙي هي ٻول ڏئي جان جا ڪپڙا به لاهي ويندو. جائي با. هاڻي اٿو ڏسو ٻاهران توهان جي اسڪوٽر بيٺي آ نه. ها. ائين نه واڪايون وڃيو. اي وارو ڪر وارو ڪر. موٽر سائيڪل ويندي. هي وٺ هي وٺ هي ته وٺ. ماکي ڏي ماکي ڏي اچو اچو. موبائل جي ذريعي چوان ٿو دوستو هي منهنجو دوست آ کيرو ٻرڙو هن جي جيڪو آ هن کي توهان فالو ڪيو سبڪرائب ڪيو هن جي وڊيو کي لائيڪ ڪيو هن جي وڊيو کي شيئر ڪيو هن سان محبت توهان به ڪندا توهان اسان به توهان سان محبت ڪندا مهرباني ڪري هن جي چينل کي فالو ڪيو وڏيون مهربانيون ٿينديون اهو.